بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ تعالی وبرکاتہ۔ امید کنی شما درا جوڑ وش بیں، اللہ شما را صحت اور عافیہ بداں۔ اولاً براتانی گوں درخواست ہیں کہ براز براز چہ سوال را داں، آ سوال ساریا چہ بوتگاں۔ ایشیں کہ سوالاں جست کنگ ساری کم سے کم یوٹیوب چینل ءَ وزٹ بکنے، شمارا بلکیں شاید سوال ہمودا موجود آں۔ پرچا کہ انو لاسٹ ہفتگا چار پنچ سوال انچیں اتکا کہ آ سوال ساری یوٹیوب توکا اویلیبل آں، واجہ آوانی جواب داتگاں۔ تو براتانی گوں ہمے درخواست ہیں کہ انشاءاللہ ہر وقت مستقبلا سوال کنگا ساری یوٹیوب چکرے بجنے۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ وعلیکم السلام۔ واجہ جوڑ وشیں، شو برابر ہیں؟ اللہ فضل کرم، الحمدللہ۔ واجہ اولی سوال تئی گوں میں سوال اشیں کہ ما باز جگہ اشکا کہ مذہب اسلام توکا ہرچی فرقہ اور مذاہب ہستاں۔ تو ما زانگ لوٹیں کہ فرقہ چیارا گوشاں اور مذاہب چیارا گوشاں، توکا فرق چی ایشاں توکا؟ بسم اللہ الرحمن الرحیم۔ الحمد للہ رب العالمین، والصلاة والسلام علی اشرف الانبیاء والمرسلین، نبینا محمد وعلی آلہ واصحابہ اجمعین۔ رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی۔ محترم، فرقہ اور مذہب، فرقہ ہما چیزا گوشنت کہ آ چہ حقا یلہ بدنت و باطل سرا بی، آئی گوشن فرقہ۔ پرچا کہ اللہ تعالی فرمانی، واعتصموا بحبل اللہ جمیعا ولا تفرقوا، کہ اللہ سادا گوں مضبوطیا بدارت، فرقہ فرقہ مبت۔ معلوم بی کہ ہر کس چہ قرآن و حدیثا درت، آ فرقہ۔ ہر کس چہ قرآن و حدیثا کہ درت، آ فرقہ۔ انچو کہ اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں، کل امتی، ستفترق امتی علی 73 فرقۃ، کہ منی امت 73 فرقہ توکا تقسیم بی۔ یعنی آ حقا یلہ داں، قرآن و سنتا یلہ داں، منی طریقہ و اصحاب رسول اللہ طریقہ یلہ داں، منی امت، ہمیں منی امت جندے کہ منی نام گروکیں، آ منی طریقہ یا و منی صحابیان طریقہ یلہ دنت تو چہ وتا وت فرقہ بنائینی اور آ درست درست جہنما رواں۔ الا فرقۃ، مگر یک فرقے کہ آ چاہاں چہ جدائیں۔ ادا آئی فرقہ گوشگے انگو سمجھنا کہ اے چا بات فرقیاں خود بنائینتگاں، چا فرقیاں چہ اے جدائیں، آ کجامیں؟ الا وہی ما انا علیہ و اصحابی، یا الا وہی الجماعہ، اللہ نبی فرمائیں، آ فرقہ کہ آ چہ بنائینتگیں فرقیاں کہ مہلوکا خود ساختہ بنائینتگ جدا کتگاں، چشاں چہ آ جدائیں، آ ہمائیں کہ آ من اور منی صحابہ آئی سرایاں۔ و دیگر واتی اللہ فرمائے، الا وہی الجماعہ، آ جماعتیں، جماعت چہ مراد اصحاب رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ تو مذہب ہمشن کہ فقہی مذہب بنتگاں، آ سمجھانا اہل سنت والجماعت آں، فرقہ فرقہ نہ آں۔ البتہ سمجھانا احادیثانی ہما مفہوم سرا و آہانی سمجھانا ہما چے سرا ہر یک یک مثلاً وتی رائے داتگ، ہما رائے سرا، مثلاً ابو حنیفہ رائے اشیں، یا ابو حنیفہ مذہب، اے مسئلہ تو مذہب منا طریقہ نے ہما اختیار کتگیں چیز۔ سمجھانا امام شافعی مذہب اشیں۔ اے فرقہ، اے آ باطلیں فرقہ کہ آ کلہم فی النار توکا شامل نہ ہنگو۔ اے ہما مذہبی فقہیاں کہ سمجھانا ہما اختلافی مسئلہ توکا کہ یک امامی آئی وڑ سمجھتا، یک امامی آئی حدیث اے وڑا رستا، یکیا نہ رستا، تو ہر کسا وتی ہما تحقیق کتا، آئی ہما گوشیں فلانی مذہب اے وڑیں، فلانی مذہب اے وڑیں۔ لیکن اے چا اصل فرقہ چے سمجھانا ہما فرقہ کہ ما انا علیہ و اصحابی چاہیا چے ڈن نہ ہاں۔ باقی آدگہ ہرچی فرقہ کہ آ چہ قرآن و حدیثا ڈن انت، عقیدی طور پر بہ بی یا کہ منہجی شرک و بدعت توکا مبتلایاں، یعنی قرآن سنتا چہ مکمل ڈن انت۔ یکی ہستیں کہ ما آیات مفہوم چہ صحابہ کرام چہ فیداگیں، چہ سلف صالحین چہ فیداگیں۔ و موجودہ دورا تک ہما وڑا ہستیں گو، آ اختلاف، اختلاف نہیں، فرقہ نہیں۔ آ یک علمی تحقیق ہے۔ بلے یکی ہستیں کہ آ عقیدہ و فکر صحابہ توکا نبوتا، اصحاب رسول اللہ توکا نبوتا، خیر القرون توکا نبوتا، رندا ایجاد کنگ بوتا و باطلیں عقیدے جوڑ کنگ بوتا، انچو مثلاً شیعانی عقیدہ یاں، روافضانی عقیدہ یاں، کہ اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں کہ سمجھانا آ قرآن واناں، بلے آ قرآن آہانی گٹا ایر نہ کفی، یعنی آ قرآن وتی وڑا سمجھاں، آ وڑا کہ اللہ و اللہ رسول سمجھگا یا وڑا نہ سمجھنتے، تو آ ہنچو چہ اسلام ہنچو درکاینت کہ ہنچو تیر چہ کمانا چون درکیت گوں۔ تو فرقہ ہرچ آ چیزے کہ آ چہ حقا جدائیں، آ فرقہ۔ سمجھانا؟ ہرچی کہ مثلاً آ حق توکا ایں، اسلام توکا ایں، سمجھانا؟ اور آ مثلاً ہما پیغمبر حدیث فقہی مسائل توکا وت موتا اختلافی ہستیں فہم توکا، آئی مذہب تو گوشے، مذہب گوش کت کنے۔ سمجھانا؟ فرقہ ہمشیں کہ آ چہ اسلام ءَ چٹ جدائیں، آئی عقیدہ منہج جدائیں۔ اللہ نے فرمائے، کلہم فی النار۔ دگہ آیات توکا اللہ تعالی فرمانی، ولا تکونوا کالذین تفرقوا واختلفوا من بعد ما جاءهم البینات۔ آ مردمانی وڑا مہ بیت، یعنی آ گروہانی وڑا، پرچا کہ یہود و نصارا ہمے وڑ بیتگ اتاں۔ یہود و نصارا سمجھانا، یہودی 72 فرقہ توکا تقسیم بوتا، منی خیالا عیسائی 71 فرقہ توکا، امت محمدیہ 73 فرقہ توکا تقسیم بی۔ اللہ تعالی فرمانی، ولا تکونوا کالذین تفرقوا، انچو کہ آہانا تورات و انجیل یل دا فرقہ فرقہ بوتا، اے امت محمدیہ شما آ وڑا مبے۔ من بعد ما جاءهم البینات، بینات آئیگا چہ بعد، واضحیں دلائلا چہ بعد، ہاں، اگر یک حنفی، شافعی، مالکی، آئی تو قرآن و حدیث پیش داشت و صحیح آئی سمجھا اتک و انگا وشی نزورانے، گڑا ہما فرقہ توکا ہما شخص شامل انگو، اینک ما فرقہ خراب بوشنگو، بلے گڑا آئی آ مذہب غلط سمجھتا، یعنی آئی آ مذہب فرقہ ہی بنائینتا۔ فرقہ ہما وقت بنی کہ حق ترا رسد اور تو حق نزو، باوجود سمجھے، ہاں، نہ سمجھتا دگہ چیزے، بلے تو سمجھے تو تئی سرا سمجھانا حجت قائم بو، تو انگت تو من نزوراں، گڑا تو ہما بزاں فرقہ توکا شامل ہوں کہ اچ حقا ڈن ننگو۔ سمجھے نا؟ واجہ ما حنفی، شافعی، مالکی ایشانا فرقہ گوشت کنا بہتریں یا کہ مذاہب؟ اے مذہب۔ اے مذہب۔ اے مذہب۔